بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. ما شاء الله جي الا كوري جرام جي. السلام عليكم. كي حال؟ ما شاء الله جی اسپیشل ما شاء الله چھپرا سموسا آ گیا جی زبردست. کیا حال ہے بھراوا؟ ٹھیک ہو تے کی پکایا سموسے کڈنے ہو؟ جی جی. کیڑے سموسے ہیں؟ کیمے والے؟ لوکے میں سادے آلو والے. آلو والے؟ او ما شاء الله جی. کتنا نائے کون ہے؟ 10 روپے نائے. او ما شاء الله نال بیٹھے پن پر. کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیر ہے. کی پکو گپ شپ لگنی؟ شبرا ما شاء الله بہت زبردست ہے جی. تیز شبرا جڑا ہے ہلا. او ما شاء الله زبردست بنایا نے. ہاں او ما شاء الله. ادھر بھی سموسے پکوڑے افطاری تیاری پہ ہونی ہے. کیا حال ہے بھراوا؟ ٹھیک ہو؟ ایک ہی سائز نہیں بس لکوڑی بس سموسے تیار ہونے ماشاء اللہ. پیچھے بھی ہے جی. ہے کیمے والے جی آلو والے؟ چکن والے. چکن والے بھی نا؟ آلو والے کتنے نا ہے؟ چکن والے کتنے نا ہونا ہے؟ 10 روپے نا. اچھا 20 روپے نا. 20 اور 10 ماشاء اللہ ماشاء اللہ. قاضی خیل ہوٹل لکوڑی نے ویچی جی ماشاء اللہ بہترین ہوٹل ادھر ماشاء اللہ. حال ہے بھراوا؟ ٹھیک ہو؟ کی پہ تیاری ہونی ہے؟ روٹی تے اور کی ہونا ہے؟ اس تو علاوہ انڈا پراٹھا. انڈا پراٹھا چلنا ہے رات ہی؟ ہاں. او ماشاء اللہ. او جی او السلام علیکم ریاض صاحب. کیا حال ہے؟ کی وہ کرنے ہو براوا؟ بس دکان کھولی رکھی ہے تو جلنے نماز نے ٹائم ہو گیا. نماز پڑھنے؟ ہاں. او ماشاء اللہ. کیا حال ہے تواڈے جی؟ ٹھیک ہو؟ کہ تو تسی بھی نماز پہ بیٹھے ہو؟ او خیر جی. کیا حال ہے؟ یہ بوندی کے تر جائی پئی نے؟ او ماشاء اللہ. روزہ جڑا اس نال کھول دو. او دے ادھر آ گئے جی مٹھائی اسپیشل ماشاء اللہ جی. آفس دودھ تے دہی تے جلیبیاں تے ہر چیز ہے. کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ تو ساری دکان ہے ماشاء اللہ. تے مٹھائی کوئی سستی لائی پئی نے؟ مکس مٹھائی کیا جو دینے ہو بھائی؟ 600 نے کلو. تے نال کی میں والے سموسے بھی ہیں کہ نہیں؟ چھڑے آلو والے. او جی آلو والے سموسے. کیا حال ہے بھراوا؟ ٹھیک ہو؟ تیار پہ کرنا سموسے؟ ہاں. او ماشاء اللہ 100 روپے نے جلیبی نے بھی آڈر آیا ہے براوا. ٹھیک ہو؟ جلیبیاں کھڑنے ہو؟ او ماشاء اللہ برفیاں بہت زبردست ہوں جی. ہر قسم بھی ہیں جی. کتنے جتنے کوئی آ کے مل لیں؟ او جی آڈر تے. ہاں کس طرح کلو ہونے؟ 450 نے کلو. تے جلیبی؟ 450 نا مال ہے جی. ہر ایک مکس مٹھائی 600. جی مینو کی پہ کرنے ہو؟ پھر نہ ٹورنے ہو پایا؟ ماشاء اللہ جی زبردست گرا بیٹھ دکان جی ماشاء اللہ. صاحب اگے کیڑا گرا سی؟ لکوڑی ہے جی. لکوڑی ہاں ماشاء اللہ. لکوڑی تو بات ہے. ادھر کیڑا سی گرا؟ عدلزائی. ہاں ڈائریکٹ سامنے لکوڑی. ہاں گرام ہے اس پاس لینے سائڈ تھی. ہاں جی ہلا دل جائی. ہاں سائڈ سے راستے دا پتا کسی نو جولنا سینو پر ایسے نہ
ماشاءاللہ جی لکوڑی ہے لکوڑی دا قبرستان ہے ہاں قبرستان ہے جی جڑا عدل زین ہے اڈا ہے رکشن اڈا لکوڑی دا بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ماشاءاللہ جی جوں جوں رمضان گزرنا ہے تے لوگ دکاندار فل دکانا پری وین عیدی نے تیاریاں میں وچ ماشاءاللہ السلام علیکم کیا حال ہے جی جناب ٹھیک ہو وعلیکم السلام کیا حال ہے بھائی نو مال شاہ لا گیا ہاں جی ہاں اے بھائی صاحب تساں مہربانی شکریہ ادا کرنا ابھی نو مال ہے جی اچھا ایسا نو مال اندا پہلے او ماشاءاللہ بہترین جی عیدی تیاریاں او زبردست ماشاءاللہ تے ای کتنے نے سوٹ آنا ہے پے بالکل المقدس بھی کو سنٹو نے نال یہاں ماشاء اللہ اور بھی ہے مطلب جی بچے نے بھی ہیں شلوار قمیض بھی ملنی ہے جی یہ بچے نے ہی کتنا سوٹ بچے نے سوٹ 1000 روپے نا سوٹ ہے جی 1000 میں اچھا بس کٹ بھی ہے نا جی ہاں یہ ہی سامنے جو ہے جوڑا یہ کارٹن میں سوٹ ہے جی یہ کتنا ہے کارٹن میں سوٹ 1100 روپے نا ماشاءاللہ ساڑھے انشاءاللہ کوشش ہی ہوں سیٹ سے دکان ہے تے کوئی رات دے وہاں جی ہاں رات دے رات دے سو تے لوگ پروں ادھر تو سب کولا سن نہیں تے پر بازار وچ جا کے بالکل جی بالکل انشاءاللہ ساری کوشش ہی ہونی تے گاٹھے 4-500 روپے سستی چیز ملے بہت بہت پتہ ہو او زبردست بندہ بھی خوش ہو خوش رہو جی سٹال لگے پن جی مینا بازار وچ کی دنیا تیاریاں فل ہون کتنا جی سوٹ اے لے 950 950 تے نکا جڑا نال نکا 800 ماشاءاللہ جی ہر قسم کے سوٹ لگے پر مینا بازار سٹال زبردست لگے پن چوڑیاں ہر چیز السلام علیکم ٹوپیاں بھی بہت زبردست آئیں کتنے نہیں ہے جی ٹوپی 150 روپے نہیں وہ ماشاء اللہ یہ کتنا نہیں پیڑھی بچے 350 ماشاء اللہ پیڑھی نکی پیڑھی 250 ماشاء اللہ السلام علیکم کیا حال ہے او کیا لے آئے ہو او تیری خیر دی کتنا ہی سوٹ ہے کو 350 نا ہر مال او جی زبردست ہو گیا ماشاء اللہ یہ 200 نا ہے ہاں او ماشاء اللہ زبردست عیدی نا موقع ہے ہاں ماشاء اللہ ماشاء اللہ ٹوپیاں نا سٹال آ گیا مختلف قسم نے بچے نیا وڈے نیا یہ کتنا دی جی 350 ماشاء اللہ یہ کڑیاں بھی اسپیشل آ گئی کتنا نہیں جی سامنے 550 بنے نا نکی نکی 150 نہیں دو جی زبردست ہو گئے تھی وڈیاں جوڑا بچے نے کھڈونے بھی لگ گئے جی ماشاء اللہ